नाज़रीन, अवामी न्यूज़ में ख़बरनि जो सिलसिलो जारी है। इन वक्त असीं तव्हांखे दारावाहण में ख़बर ॾींदा हलूं त ھائير سيڪنڊري اسڪول ڪنڌرا ڪئمپس ھاءِ اسڪول داراواهڻ سميت مختلف جڳهن تي قائم احساس ڪفالت سينٽر تي پوليس ۽ ريٽيلن ۾ گٺجوڙ ملي ڀڳت ڪري آيل قسط 12,000 رپي ۾ 500 کان 1,000 رپي تائين ڪٽوتي ڪرڻ لڳا آهن। مسڪين عورتن جي نيشنل پريس ڪلب ڪنڌرا جي صحافين اڳيان داهون ڪندي چيو ته ڊوائس هولڊر ۽ پوليس اسان سان کو به تعاون نٿي ڪري، جنهن ڪري سينٽر اندر عورتن سان گڏ مرد به زوري داخل ٿين ٿا۔ انهن چيو ته اسان عورتن کي 12,000 رپيا پورا نٿا ڏنا وڃن، اسان غريب آهيون، بلا جواز اسان جي پيسن مان 500 رپي کان 1,000 رپيا ڪٽوتي ڪئي پي وڃي۔ عورتن جي پيسن مان ڪٽوتي ڪرڻ جي شڪايت جڏهن ڊي سي سکر AC روڙي مختيارڪار روڙي کي ڪرڻ باوجود ڪنهن به عملدار نوٽيس نه ورتو ہے۔ ريٽيلن پوليس ملي ڪري ٻنهي هٿن سان ڪٽوتي ڪرڻ لڳا آهن۔ احساس ڪفالت سينٽر 12 ٻاراڙي توڙي شهر جون سوين عورتون در بدر پیسا ملڻ جي آسري ۾ انتظار ڪنديون رهن ٿيون، جڏهن ته پیسا ڏيندڙن کي چور دروازے سان رقم ڌرين کي ڏيندا رهن ٿا۔ مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awamiNewsHD.com